رمضان کی مہنگے نہیں کر چھوڑنے۔ اساں تو نہیں کرنے۔ ہاں۔ صدر مملکت صاحب کرنے نے۔ صدر سبزی تو کونی بیچنے۔ اچھا، بھی اتنے پرانے ٹھیے لانے ساں تے اساں اندر لانے ہونے ساں، تساں پتہ ہے۔ ہاں۔ پچھلے سال دی گل ہے، تے جگہ دی وجہ، لڑائی دی وجہ تے اساں اج ایک دی باہر۔ کیا کر رہے ہو جی؟ بس اج کوئی دعا شعا، پہلا روزہ اج۔ ہاں۔ بہت سوہنا گیا۔ اما دتے کو پڑھنا ایک گلاس۔ تو مکاؤ جی، 10 منٹ رہنے، دعا کے لواں سو۔ بس ہن اللہ کرے سب کچھ ہو رہا۔ ہاں۔ ہاں، مٹیریل لا رہے ہیں، تیاری کر رہے ہیں۔ یہ صحیح ذمہ داری نال کام ہو رہا ہے۔ اب پتر۔ السلام علیکم، ویلکم ٹو نیو ولاگ۔ سب تو پہلے سارے رمضان مبارک۔ اج رمضان نا پہلا روزہ ہے۔ سحری نی کونی ویڈیو بنائی ساں۔ تے ولاگ شروع کر رہے ہیں تقریباً 8:30 بجے۔ اج اساں جا رہے ہیں جی میرپور والی سائیڈ۔ حسن صاحب گڈی چلا رہے ہیں ریموٹے نال۔ حارث صاحب گڈی چلا رہے ہو؟ مزہ آ رہا ہے؟ چلو جی، چلاؤ جی۔ حسن موٹر نے چلانا پیا گڈی۔ ریورس کرو۔ چھپے ہون گے۔ اے کہ جی پرینک ہو گیا ساں نال۔ عثمان دا مانا پرینک ہو گیا نا اج۔ کیا یار؟ میں اتھا تساں ترا کڈنے آ تے میں چھپے سی، اتھا تساں ہی کوڑا پرینک ہو گیا مانا۔ اوہو۔ ہن کیا بنسی؟ ہن وہ ہے جی۔ چلو جی، روزہ کیسے جا رہے ہیں؟ بہترین۔ پر آ گئے پٹرول پمپ ہے تے ٹینکی فل کرانی ہے اج۔ تکنے ہن کتنے ہونی ہے۔ کتنے ہو جاتی فل بھائی جی؟ 2100 نی؟ 500-600 نی ہونی سی پہلے۔ اے دیکھو جی، 2100 نی فل ہو گئی ہے۔ 500-600 والا زمانہ گیا جی۔ بالکل پجا آں جی، ہن اتھے کوئی شاپنگ شاپنگ کرنے آں۔ اے چیک کر سکنے دکاناں نے بالکل بیلے بیٹھے۔ جی سبزی منڈی دا میرپور، ویسے نا بازاراں گئے آں، کوئی رش نہیں سی، پتہ کہ جی ہن خالی اتھے ویڈیو بنانا مقصد کوئی نہیں۔ مقصد یہ رش اسی اساں نوں باہر کڈ چھوڑیا نے جی، اتنی رش ہے، اتنے پرانے ٹھیے لانے ساں تے اساں اندر لانے ہونے ساں، تساں پتہ ہے۔ ہاں۔ پچھلے سال دی گل ہے، تے جگہ دی وجہ، لڑائی دی وجہ تے اساں اج ایک دی باہر۔ آلا، لڑائی کر کے؟ لڑائی کر کے، او وی بڑی اوکھی جگہ دتی نے، تے سودا ہی بہت مہنگے نے۔ تے کیا کوئی ریٹ ہے؟ ریٹ ہے جی، چلو اے جڑیاں تو اج پتہ کیا ہے؟ اج فرینک ہوسی۔ اج ریٹ باسو نا، تے میں اس والا خرید لیساں، کم خراب ہو جاسی۔ نہیں، نہیں۔ ریٹ ہے جی، او ٹوکری جی 8 کلو دی اساں لئی ہے 3500 روپے۔ ایڈی مہنگی؟ 8 کلو 3500۔ تے اے سمجھو کہ 600 ویسا تے کوئی 400-500 تاں بچے۔ آلا، اسلام آباد 350 ہے، کلے نا۔ اسلام آباد ہی تو، اج اسلام آباد پٹھے نا۔ اسلام آباد بھی اج مہنگی ہوئی ہے۔ آلا، نہ، اے ذرا کل ہی آئی ہے تھی نا۔ بالکل۔ کیا ریٹ ہے جی؟ اج لائیو اساں چیزاں مڑے نہیں آنے۔ سر، سیل ہی سیل ہے لائیو۔ لا والا۔ یہ چیزاں 50-50 روپے رعایت پورے بازار نال۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تو تساں کیا بچا گا اج؟ اساں کوئی نہیں، اللہ وارث ہے اساں۔ مالٹا کس طرح درجن ہے؟ مالٹا 200 روپے لایا، اور دسو۔ کھکڑی؟ کھکڑی بھی 200، 300 روپے کلو ہے، اسی 200 لایا۔ باقی سیب تے سٹرابری؟ سیب 250 روپے کلو، 400۔ صحیح ہے، تے ادھر آ گئی جی کھجور۔ کھجور آ گئی فریش۔ کھجور کس طرح کلو ہے جی؟ 400 روپیہ کھجور جی۔ سٹرابری تھوڑی رکھی ہے، کوئی جائز سودا مارنے تہاڑے نال۔ اتنیاں گنڈیریاں نہیں جتنیاں تموڑیاں ماکھی نوں چڑھیاں۔ ٹیسٹ کرو ہاں جی۔ روزہ رکھیا کیا کرنے؟ سیب کس طرح؟ سیب 300 والا بھی ہے، 250 والا ہے، 200 والا۔ آلا، صحیح ہے جی۔ باقی تو کوئی ریڑیاں شیڑیاں لگیاں، مزے آ رہے ہیں، فروٹ شروٹ ادھر جناب۔ ہن انہاں ٹرکاں دا پتہ نہیں کیا لدے سی۔ اس سیزن چ ہن زیادہ تقریباً جیہڑی نظر آونی او سٹرابری ہے، تے باقی آ کھکڑیاں نے سٹال شٹال لگے نے۔ تکو جی، کس طرح کلو ہے جی؟ جناب، 250 روپیہ کلو۔ 250 روپیہ، ایڈی مہنگی۔ کھرے والا؟ ہن روزہ بندہ چیک کیا کرا ہوں۔ 150، 150۔ ٹماٹر 150 روپیہ ہو گیا جی۔ آلو پیاز کس طرح جی؟ 350۔ پیاز؟ پیاز 1100۔ ادھر جا ٹرک جیہڑا آیا، اے آ کیلے نا۔ ایسا سن پٹھان ہی آیا سن، پتہ نہیں کدھر گئے نا۔ عثمان صاحب، سن پٹھان سن انگلش بولنے لے، کون ادھر؟ انہاں کھجوراں ریڑھی نہیں لائی اوپر۔ ہاں، اے ہو سکنا۔ زیادہ رونق جیہڑی ہونی ہے، صبح ہونی ہے، تے بولی شولی لگنی ہے۔ ہن تاں عوام خرید چکی ہے، اس وجہ تو انہاں اپنے سٹال شٹال لائے نے۔ کیا کوئی ریٹ ہے؟ کیلا 250 روپے، سیب 250 روپے۔ ہاں۔ اے رمضان کی مہنگے نہیں کر چھوڑنے۔ اساں تو نہیں کرنے۔ ہاں۔ صدر مملکت صاحب کرنے نے۔ صدر سبزی تو کونی بیچنے۔ نہیں، سارا کم آڑھتی ہے نا، ساڑے تے نہیں ہے نا، اساں تے۔ نہ، میں جیہڑا کسان ہاں، اس کو سستی لبنی ہے، تے تھان مہنگی ہو جانی ہے، کیا وجہ ہے؟ اس لیے نہیں پتا ہے۔ ہاں۔ وہ بیچارے رونے پے نا، ہاں۔ ادھر آ کے چیزاں مہنگا ہو جانے۔ مطلب روزے چیزاں مہنگیاں، نارمل سستیاں ہونیاں۔ بالکل۔ مسلماناں نے کام ہے تو کوئی پٹھان بھی اتنا، یہ گل ہے نا۔ ہاں، بالکل، بالکل۔ ہاں، نہیں پتہ ہی کوئی نہیں آنا بالکل۔ ہاں، نہیں، یہ گل ہے نا۔ آ دیکھو۔ تے سب نوں سستا فروٹ کیڑا اتھے رمضان ہے؟ اس ٹائم خربوزہ ہی ہے۔ جی۔ تے امرود شمرود ہے بس۔ امرود کتنا کلو ہے؟ امرود 250 روپے کلو۔ ہالا، یہ سستا ہے۔ سر، کتنا دے رہے ہیں؟ درجن۔ ٹھیک ہے۔ پر صاف ہوا ہے۔ یہ تو، یہ جو گندا نہیں ہے۔ یہ تو نہیں کھانا، یہ تو ویسے ہی ہے۔ نہ، یہ بھی کھانا پینا نا۔ کٹنے کالا تو نہیں ہونا وچ۔ ایک نمبر۔ ایک نمبر سودا ہے جی۔ امرود کس طرح کلو؟ امرود 300، 250 لا لا۔ ہاں لا۔ تو ہو کیا ہوا پیا سامنے نور راجپوت، نور جٹ۔ یہ گرما میں بڑا میٹھا ہے۔ ہاں لا۔ منڈی تو اساں آ گئے جی واپس، اتھوں کوئی فروٹ شروٹ ہوندا ہے۔ ہاں، آپ کیا کرنا؟ سپرے کرنے کے لیے جی۔ ہاں نا۔ وہ نہ دوا بھی کرنا ہے نا۔ وہ وہی دوا بھی کرنا ہے نا۔ او پکھریلا پاؤڈر۔ ہاں۔ تقریباً ایک ہفتہ ہو گیا اساں موٹر سائیکل پنچر کون سا لوانا پیا۔ واہ بھر گیا، گاں چلانے پیا۔ نہیں پتہ پکھا نہیں بندہ جگاڑ جیڑا او تے چلا لینا ہے۔ تے ہن جناب اساں سوچیا کہ میرپور آنے ٹائم وی ہے، پنچر لوا لوئیے۔ آ گئے جی کاکڑا ٹاؤن، اتھوں پنچر لوائیے، تکنے آں پنچر لکنا ہے یا کوئی وال لیک ہے، کیونکہ دوئے دیہاڑے واہ کڈانا ہے، پہلے دیہاڑے نہیں۔ تو ہن کیا بننا؟ اتھے چھپڑی چوبی شوبی لوانے آں، چوبی لوائی ہے نا وچ؟ چبوکا کرانے آں۔ کونی ضرورت ہے جی۔ ہاں۔ ہن ٹائر اگلا کھولن گے۔ موٹر سائیکل لدے ہے سودے شودے نال فل جناب، اساں کر کے آندا میرے کو۔ ٹائم تقریباً 5:30 نا ہو گیا جی، روزہ بڑا زبردست گزریا۔ تو ہن جانا جی بلی ختم ہے تے نال دنان صاحب نے شرطاں سپیشل دعوت ہے، شوہد دنان صاحب نے۔ دنان صاحب، کیسا روزہ گزریا؟ ماشاءاللہ، الحمدللہ جی، بہت بہترین گزریا۔ صحیح ہے، داڑھی رکھتے نے جی؟ جی ماشاءاللہ، داڑھی رکھی ہے جی، پکی رکھی ہے۔ یہ ہنڈا کدوں نواں آندا ہے؟ تو اے سرپرائز ہے تساں واسطے۔ ماشاءاللہ جی، بھائی نے کیا ماڈل ہے جی؟ اوہی ماڈل ہے، بس تھوڑی حالت بہتر ہوئی گیا نا۔ تیرے نہیں جی۔ اوہی جڑا ہے سی گھر۔ او نہیں جی، اے نہیں، او ہو سکنا۔ اوہی ہے یار۔ او نہ جی، میرا مننا ہے، جس مرضی کول پوچھ لو۔ اے دان صاحب، اوہی ہے نا، خرچہ ہوئے نا۔ او نمبر ہے، اوہی لوائے جی، ہے ویسے ہی۔ نمبر او ہے نا۔ ہاں۔ ہوندا نہیں او جی، او زنگ پے تے او تے میرا ترقی ہے سی جی۔ بےعزتی تاں نہ کرو، ماڑا موٹر سائیکل ہے نہیں۔ اس نی تے حالت ہی نہیں سی، اے تے ماشاءاللہ۔ چلو جی، حالت بہتر۔ موٹر سائیکل آیا جی، بالکل جی، ماشاءاللہ۔ تو پھر پارٹی کدوں دیسو؟ جناب، پارٹی تساں می پتہ بہت ایاں الٹے ہو کے ملنے ہو۔ پارٹی کدوں دیسو؟ لیسو، ٹھیک ہے جناب، اساں تابعدار ہاں، جدوں آکھسو ادوں حاضر ہاں۔ کوئی ٹینشن نہیں ہے۔ می پتہ تساں صحیح ہے جی۔ شرمندہ نہ کرنے۔ گڈی کل سٹارٹ کرتے ہیں انشاءاللہ۔ ہلی تک لے، تو کتنا مہنگا دسے تے اس خراب کر چھڑے۔ تے اس تے پٹی اچھا لیں گا۔ چلو آؤ جی۔ روزے رہ گئے تقریباً 10 تو 15 منٹ، تے ادھر روٹیاں شوٹیاں لگ رہیاں، اس میں چیک کرانے آں۔ تے جگہ صاحب نے بڑے بے صبری انتظار کر رہے ہیں۔ کیسا روزہ گزریا جی؟ روزہ ٹھیک گزر گیا۔ پورا روزہ اج؟ پورا روزہ۔ پہلا روزہ بھی تھا، پورا روزہ۔ باقی تک کوئی ادھر گرما گرم روٹیاں لگ رہی ہیں، ادھر پیڑے بنا رہے ہیں استاد نے۔ چیک کرانا جی تساں دیسی تندور ہیں روٹیاں جی۔ اے دیکھو جی، گرما گرم ہو رہا ہے۔ چاند جی کیا کر رہے ہو؟ اے جاؤ، جگ شگ پانی۔ کیا کر رہے ہو جی؟ بس آج کوئی دعا شعا، پہلا روزہ اج۔ ہاں۔ بہت سوہنا گیا۔ اما دیتے کو پڑھنا ایک گلاس۔ تو مکان جی 10 منٹ رہنے، دعا کے لواں۔ بس ہن اللہ کرے سب کچھ ہو رہا۔ ہاں۔ ہاں، مٹیریل لا رہے ہیں، تیاری کر رہے ہیں۔ اس سے ذمہ داری نال کام ہو رہا ہے۔ اب ادھر۔ میں کہ زیادہ آرڈر کرنے، آپے نہیں کرنا۔ جی؟ نہیں، میں آپے کرساں، آپے کرنا۔ علی۔ ادھر سموسے پکوڑے آ گئے۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب القرز، وقنا عذاب الميزان۔ الہ العالمین، جس قدر بھی تیری مقدس کلام پڑھی گئی ہے، تین قرآن پاک، سورہ یاسین، سورہ مزمل اور دیگر جتنے بھی ورد و وظائف پڑھ کر میرے ملت کیے گئے ہیں یا حاضر طعام پیش کی، شرف قبولیت عطا فرما۔ اس کا ثواب تاجدار امام الانبیاء اس کرتے قبول فرما۔ حضرت آدم علیٰ نبینا الصلوٰۃ والسلام سے لے کے آج دن تک جتنے مرد، عورت، بوڑھے، بچے، جوان ایمان کی حالت میں دنیا فانی کو چھوڑ کر اصلی وطن میں جا چکے ہیں، یا اللہ سب کو ایصال ثواب پیش کرتے ہیں، اللہ قبول اور منظور فرما۔ یا اللہ بالخصوص جتنا بھی کلام عظیم پڑھا، پڑھ کر ملت کیا گیا ہے، جتنے بھی ورد و وظائف پڑھ کر میرے ملت کیے گئے ہیں، یا اللہ بالخصوص یا اللہ، چوہدری محمد خادم مرحوم کو اس کا ثواب پیش کرتے ہیں، اللہ قبول اور منظور فرما۔ اور ان کی اہلیہ مرحومہ کو اس کا ثواب پیش کرتے ہیں، اللہ قبول اور منظور فرما۔ چوہدری ریاض صاحب کی والدہ مرحومہ کو اس کا ثواب پیش کرتے ہیں، اللہ قبول اور منظور فرما۔ یا اللہ، چوہدری اقبال صاحب، قادری صاحب اور دیگر، یا اللہ، دیگر برادران، ان کے خاندان سے، ان کے گھرانے سے، ان کے نسب سے تعلق رکھنے والے جتنے بھی احباب اس دنیا فانی کو چھوڑ کر اصلی وطن میں جا چکے ہیں، سب کو ایصال ثواب پیش کرتے ہیں، اللہ قبول اور منظور فرما۔ یا اللہ، سب کی کامل بخشش فرما، سب کو جنت الفردوس میں ارفع و اعلیٰ مقام نصیب فرما، تمام کی قبور کو تا حد نگاہ کشادہ اور وسیع فرما۔